عظمت وڌائي آ سچي صديق اڪبر جي. دلاري دلربا دلبر مٺي منهندار محور جي. مڃي فاروق اعظم ۽ سخي عثمان سائين ڀي خلافت پهرين آ بيشڪ سچي صديق رهبر جي خلافت پهرين آ بيشڪ سچي صديق رهبر جي خدا عظمت وڌائي آ سچي صديق اڪبر جي اطاعت آ سڄڻ جي ڪئي علي المرتضيٰ مرشد اطاعت آ سڄڻ جي ڪئي علي المرتضيٰ مرشد نبيء جي همسفر ساٿي صحابه جي ئي صفدر جي خدا عظمت وڌائي آ سچي صديق اڪبر جي. نڀايو نينهن نرمل سان ادا تنهن هر گهڙي آهي غلامي ٿا ڏيون هر پل مٺي من ٺار مظهر جي خدا عظمت وڌائي آ سچي صديق اڪبر جي. کڻي ڪاغذ قلم هٿ ۾ ڪيئون تعريف سڀ هر دم گذاريئون ڏينهن ۽ راتيون ڪندي ساراهه دلبر جي گذاريئون ڏينهن ۽ راتيون ڪندي ساراهه دلبر جي. رکي صديق سان جن ڀي دنيا اندر عداوت آ رکي صديق سان جن ڀي دنيا اندر عداوت آ ڏکائي دل انهن آهي پنهل پڳدار سرور جي ڏکائي دل انهن آهي. پنهل پڳدار سرور جي. پڙهان عبدالحفيظ آئون ثنا سرڪي سڄڻ جي ٿو ملي ٿو چين من کي هي چئي مون ڳالهه اندر جي خدا عظمت وڌائي آ سچي صديق اڪبر جي. دلاري دلربا دلبر مٺي منهندار محور جي. انک انت السميع العليم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار يا اله العالمين اسان سڀني جي حاضري کي پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول ڪرڻ فرما. يا الله اسان جنهن پروگرام ۾ شامل آهيون ان مرحوم محترم جي قبر تي رحمت جو مينهن نازل فرما. الله تعالي هن ڪتابي صورت ۾ جيڪو مصطفيٰ جي سيرت تي لکيو انهي جو اجر ۽ ثواب ان تي پهچي الله ان جي قبر کي جنت الفردوس جي باغن منجهان باغ بڻاء. يا اله العالمين اسان کي محبوب محمد ڪريم جي نقش قدم تي هلڻ جي توفيق عطا فرما. يا الله اسان کي صحابه اهل بيت جي تابعداري صحيح نموني سان نصيب فرما. يا الله اسان ۾ جيڪي مريض انهن کي شفا ڪامله عاجله عطا فرما. يا الله اسان ۾ جيڪي ضرورت مند آهن انهن جون جائز ضرورتون پوريون ڪرڻ فرما. يا الله جيڪي مسئلن ۾ منجهيل آهن انهن جي مسئلن کي آسان فرما. برادر محترم استاد سيف الله جي عزت مال روزي ۾ برڪت عطا فرما. يا الله جن دوستن تعاون ڪيو انهن سڀني جي خير کي قبول فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله واصحابه واهل بيته وازواجه اجمعين برحمتك يا ارحم الراحمين لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.